اما چونی طبیعت تئی؟ ابا حالاں بدے۔ حال ہمشے منی چوک کہ مات ہمشیں کپتہ بیماریں۔ آؤ۔ اور منی ہرچی ہستی ہستہ، زمین و ڈگار و چیز درو بہا کتاں، ہرچ کتاں تئی مات سرا، تئی مات انگا اشیں وش نبی۔ انی سوبی ڈاکٹر ءَ برتا، ڈاکٹر ءَ پدا لسٹے لکھتا داتا۔ 6-7 ہزار گولی لکھتگے داتگے، لکھتگ انت۔ نی اشاں زیرگ لوٹاں۔ منی کرا شکریں اللہ، زر نی، زر درا ہم ہمشیں ہرچ کتاں۔ شرے ابا، اللہ ہیر کن، من رواں ناکوانی کرا۔ مئے است نیست ہمے مات ایں، مات ءَ را چیزے بہ بی۔ ما گار بئیں، اللہ ہیر کن۔ ناکوانی کرا رواں، دگہ سنگت منگت بھی منا استیں۔ گشان ئے، اللہ ہیر کن۔ شرے من چو وڑ پیمے بکن۔ شرے رواں باریں۔ اما دل ءَ دور مدے، انشاءاللہ اللہ ترا وش کن۔ رواں من، من ناکو ءَ بھی گوشاں، سنگت پارٹیاں بھی گوشاں، اللہ ہیر کن، اللہ ترا وش کن انشاءاللہ۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ناکو چے حال ایں؟ شکریں برازت، ڈڈے وشے برابرے، طبیعتی وشے؟ شکریں اللہ پاک ءِ۔ تو بنند پلنگ سرا۔ اے جال نند شتریں۔ ناکو دگہ تو جوڑ وشے، تی طبیعت وشے؟ شکریں من چو، تو حالاں بدے، پت تی جوڑ وشے؟ پت برابریں۔ مات جوڑے؟ مات انچو ایریں، تو دگہ ناکو سنائیں؟ شکریں اللہ ءِ، حالاں بدے بارے مات گڑا شتر نہیں؟ مات سیٹ نہیں۔ مات انچو ایریں۔ او اللہ سر انچو ایریں۔ وش نہیں ہچ۔ او نا؟ او۔ گڑا ڈاکٹر ماکٹر شما برگاہے آرگائی ہے؟ ڈاکٹر ءَ ساری زر بوتا، پتا برتا آرتا۔ نی شکریں اللہ ءِ، نی زر نے۔ بلے۔ پتا روان داتا منا۔ شم کرا برو ناکوانی کرا۔ بلے۔ بلکن ترا چیزے نہ چیزے دیاں۔ بلے منی چو، تو پتارا بگو ما انی کرچواراں۔ شما اوں زانے کہ انی مہنگائی ایں۔ ما ہمشی انی منی کیسے ءَ 40,000 کلدار ہستا، ما چک واسطہ موبائلے زرتا۔ او منی کرا زر انی اللہ ءِ شکریں۔ جی ہو۔ او ہرچی کہ بوتا ما کمک کتا۔ انی منی دستا ہچ نی۔ ناکو مات کپتا، ما یک امیدے اتکگاں تئی کرا کہ شما مئے ہست و نیست شما ئے۔ شما کہ مئے واسطہ ہچ نہ کنے دگہ کئے کن؟ بلے برازتک مام جان، من چنت پہ چنتا شمارا بدیاں۔ شما پتی و چکی ئے۔ شما بایدگیں وت بروئے وتی ماتا علاج بکنے۔ بیتا ناکو ما وت وت وتی مات علاج کتا۔ نی شکریں اللہ ءِ، زر کٹتگاں، وتی لوگ جاگہ بہا کتگاں، گاڑی بہا کتگاں، نی شکریں اللہ ءِ من چو نشتگیں۔ منی کرا اگا بوتیں۔ بلے اللہ مالکے۔ منی کرا بوتیں، مام جان، من شمئے حال چارگ کتگا، ہزاری 500 شمئے دستا داتگا۔ انی منی کرا نی، اللہ ءِ شکریں۔ او انی فی الحال من ہشکا نشتگاں۔ شریں گڑا ناکو، دیما گڑا مردم رو، اللہ مالکے، اللہ ہیر شر کن۔ پتا سلام کن۔ پت ناکو سلام نہ لوٹی۔ شر وش وڑا۔ وش۔ انی مہنگائی ءَ کئے پورہ کن؟ پتے گوتی چکا سردردی گیتے درکاں تو کاں کہ ناکوانی کرا موچیں رتکگاں۔ ناکو کرا اگا پیسہ ہستیں وتی چکاں دنتے، شمارا دنتے۔ انی ما ایشی انی مرچی روچ گپی ما ایشی 40,000 کلدار چک واسطہ موبائلی گیت۔ مئے وتی خرچ بازاں۔ نی، انی کئے کئے پورہ کن؟ بروئے تو اسا کار روزگار بکنے۔ اوڑے واک، ما یک امیدے شم کرا اتکاں۔ شما منا ناامید کو، سکی سوری مردمے رکگی، مردم دست با وتی مردم کرا کاری شر بی۔ ما یک امیدے شم کرا اتکاں۔ شما منا ناامید کو، بلے اللہ مالکے، اللہ گپور رحیمے، دگہ اللہ یک درے بند کن، دومی درا پچ کن۔ ہلو، السلام علیکم۔ جان جوڑ وش ئے، ٹھیک ٹھاک ئے؟ اللہ ترا وش سلامت بکن۔ منگو جان، 3 لکھ کلدار لوڈ منی اکاؤنٹ ءَ بجنگو۔ جیو، جیو، انی، انی۔ ہاں، انی ضرور دی، کسٹمر روک آئے گا۔ ہاں، بیلنس لوٹی نا۔ اچھا، اچھا، ہاں، انی بجنے۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، سلامت بات ہے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ناکو چی حال ایں؟ چی حال ایں بیٹا، ٹیٹ وش ئے؟ شکر ایں، وش برابر ئے۔ اللہ وش بکن، عالم دے جوڑ ئے؟ شکر ایں، دعا ایں۔ دگہ خیریت ایں؟ شکر ایں ناکو، ما اتکگاں مرچی تئی کرا کاریا، قرباناں۔ اچھا، بگو باریں۔ مات وش نہ ایں۔ ما اتکگاں، منا مدد بکنے گوں کہ مات ء منی دوا و گولی کٹتگاں۔ مئے است و نیست شما ئے۔ دوا و گولی تئی مات ء کٹتگاں؟ جی ہو۔ پت کجا ایں زاناں تئی؟ پت بے روزگار ایں، پت ء ساری زر بوتگاں، مات ء علاج ء کٹینتگاں، داتگنت ء کٹینتگنت، نی شکریں اللہ ء۔ اول اللہ ء، دومی شمئے امید ء اتکگاں۔ نا، مئے امید ء بیائے، اے ملک مسلمانی بیٹا، بلے وتی واسطہ کمو چیزے جہدے بکنے۔ تو زاناں کار ء نہ ئے؟ من کار ء بیتگاں کنٹانی ء۔ ہاں۔ ہمے من پتا وتی سجیں جائیداد، لوگ و جاگہ و گاڑی بہا کتگاں۔ مات علاج کتا، مات تب تنگا سیٹ نہ ایں۔ اے نہ زاناں شما سکی سوریا زاناں کار ء نیائے گوں۔ من پتا وتی سجیں جائیداد بہا کتگاں۔ من مات شمئے گوہار ایں۔ شما کارا، کاریا نیائے گوں، دے کئے کارا کئے؟ بالکل، ما شمئے کارا کائیں۔ ما چے گوشتا زاناں، ما کدی گوشتا کارا نیائیں۔ بلے گپ ایشے کہ یک انسانی وتی واسطہ وت جہدے کن نا۔ شما وتی واسطہ وت جہدے بکنے، شمارا ہر ٹیم مصیبت گی، شما تچانے پیسرا کار۔ اتکگی ہم کرا۔ اے سیمی چکرے منی کرا روگا گئے تو۔ منی کرا زیادہ پیسہ نیستیں۔ اے 500 دے بزور مام جان۔ بزور تو مات گولیاں بگر برو۔ برو بیٹا۔ شر ناکو، منا اے 500 دے ضرورت نہیں۔ انشاءاللہ مئے وقت بھی گوزی۔ شر وش۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہارون ٹیٹے برابر ہے؟ برابر ہے۔ عالم بیٹا تو پریشان پریشان مرچی۔ من پریشان کہ منی مات وش نہیں۔ مئے ہرچ زرے جاگہے گاڑی بوتگاں، ما بہا کتگاں، ما سرا خرچ کتگاں۔ نی شکریں اللہ ء، زر نے، ما ہمے واسطہ پریشاناں۔ اے گپ ء واسطہ پریشان مبو، تئی مات ء گولی چنچکے گاں؟ مات ء گولی 6000 ء گاں۔ اے گپ ء پریشان مبو، من پت ء 8000 کلدار داتا۔ اشانی سرا تئی کار شر بی، ما وتی وانگ ء کینسل کناں۔ 6000 کلدار تو بزو، 2000 کلدار منی خرچ ایں۔ بیا۔ شریں گڑا اللہ پاک تئی کاراں بھی شر بکاں۔ تو منی انچکیں کارے اتکئے، جندے ناکو منی کار نہ کو۔ تو درآمدے تے تو منی کار شر کو، اللہ تئی کاراں شر بکاں۔ شر وشے گڑا۔ شریں جان۔ ماہناز، منی دل باز گوشی، ترا علاج بکناں تو وش بہ بے، سرا انچو ہرچا بکناں، بلے منی دست ہچ وڑا نہ رسگا ایں۔ تو باز تکلیف ئے منی چمانی دیما، من ترا ہچ چارت نہ کناں۔ واپین من دل شر نہ۔ واپس، واپس۔ آرام سرا، آرام سرا، آرام سرا۔ سرجہ بو شر کناں۔ ہاں، واپس۔ یا اللہ، تو وت اشیا وش کن، یا اللہ۔ ما ہچ راہ در نگنداں، اللہ سوا ترا چی۔ یا رب پاکیں پروردگار، تو وت اشیا وش کن، اللہ۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ عالم دے ابا؟ حال ہمشی تئی ماتا شانتا شانتا سرے ہون اتکا اشیں۔ ہشکیں ہون اتکا دلا چی۔ دا چا؟ مات سک وش نہیں ابا منی۔ سک وش نہیں منی چو۔ تو حال کن ترا چیزے راست؟ ما ابا شتا ناکوں تئی دیم سیاہ کو با۔ منا سمجھو پرشتہ من دیم آت۔ منا سنگتے منا ملے۔ سنگت ء منی کار کو، من وتی سجیں گپ جتا، من گو چوچو منی مات وش نئیں۔ من پریشان آں سک، گڑا سنگت ء منی کار کو۔ من ء زر دا، شاباشی ہمے سنگت ء۔ آیاں ترا درستاں بے امید کو بیٹا۔ آیاں وتی دیم سیاہ کو، سجیناں۔ ناکو آں، تئی براتا۔ من شتاں سجیناں، من زر ندا۔ وتیگاں چے درآمد شتر منی چو؟ درآمد شتراں واقعی۔ او، ہزار درجہ۔ مات گڑا اشیں۔ ابا، مات ء بر، کدی برے تو ڈاکٹر ء؟ تئی مات سک مرچی ناوشیں، ناگیگیں چا، سک ناگیگیں، ہلاسیں دچا ایریں۔ من گڑا ترا زراں دیاں۔ تو چونکا گڑا مات ء بر ڈاکٹر ء۔ یبرے ہمے گولی ڈاکٹر ء لکھتہ داتگا۔ گولیاں زیریں، وارنے چارنے باریں یکے روچا۔ بلکیں اللہ رحم کن۔ بس شریں۔ نبی گڑا دوبارہ برنے انشاءاللہ۔ انشاءاللہ پدا برنے۔ انی ترا زراں دیاں۔ ارے منچو بیارے۔ بسم اللہ۔ شکریں اللہ، شکریں رب پاک، یک درے بند کنے، یک درے پچ کنے۔ یا اللہ، یا پروردگار، شکریں تی اللہ۔ شریں گڑا ابا ما رواں جاگہے۔ برو ابا برو۔ برو تو برو وتی کارا بکن۔ منا کارے چیزے بی ترا فون کناں۔ شریں۔ برو وشیں، برو اللہ مدد با۔ یا اللہ پاک، کسا کسی چمدار مکن، یا اللہ چمداری سک گرانے، یا اللہ چمداری بلائیں بیماری، رب پاک، کسا کسی چمدار مکن، یا اللہ۔ شکر۔